جی، بسم اللہ الرحمن الرحیم۔ مئے گپ اشی کہ مرچی 45 روچی مئے چک نشتگا، روچی گرم سرا، سردی گوات سرا، سجیں شپ نشتگا، روچ نشتگا، یکے گوشا موری 45 روچ توکا نوارتا۔ بلے مرچی انچیں یک شہماتے شمئے دیما لگت، شما زندگ، شمئے دیم نے ٹپ نہ رو۔ انچیں شہماتے مرچی شمارا مولانا مات و گوار و چکا جتن، شمئے دیم نے ٹپ رو نے سوچگ رو۔ 40 روچ، 45 روچ، یکے، یکے روچ مرچی یکے۔ مرچی یاد بکنے، یاد بکنے، شمے کرا کئے کئے، ادا قسم اللہ دی پرشتہ روا داتگا تو بچار۔ اللہ پرشتہ اتکگا مولانا ہدایت الرحمان واسطہ، وتی حق کے جست کنگے واسطہ۔ مرچی شما کشا پیش دارے مولانا ہدایت الرحمان، انچے ریلی۔ ابدا ابدا وتی ریلی ختم کنی، ما شمے منت وار بئے۔ پیشی شما رندا نہ پیشی۔ شما دور وتی درے دپے فقیراں بدے تا 50، 50 روپیہ۔ آ اشتاتگا مجھے لوگے دپے فقیراں مزواک و پنو ایرا مارا نکا کہ مار گو پنو مزواک و ایرا۔ ما تے لوگے دپے فقیر نئے۔ ما تے لوگے دپے فقیر نئے واللہ۔ تو میں دل پروش تو بے وفائی کتا، انگا کندے کو شما مشکرائی کتا۔ تو اوشتا دریگا اشارہ کنے، انگا گوشے کندے ما مشکرائی کتا۔ تو میں دل پروشتا تو پاچیرا کتا۔ بلے دلا ماگا بچار مالا، مالا مولانا ہدایت رحمان یک دلے داتا، دلے داتا، دلے داتا۔ ہمے پولیس کہ رہے نری، بس کن میں چوکاں گرا۔ مرچی ہمے مئے دیما نس کنا وتی پتلونا پر کنا۔ شپ میں تحریک باہمت مات ماسی زینی۔ نی ما توار کناں وتی کستریں گوار نفیسہ بلوچا کہ اسپیچ بکنتی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن